جانا سوچان پيا جهاز وٺان، جهاز نه ٻيو ڪونه، مٿي آسمان تي اڏام مارنداسين پيا، گهمنداسين پيا، وڏو مزو ايندو. ها بابا، رومال ڪونه کپي؟ رومال ڪونه کپي؟ ها، ڇا ٻڌي؟ ها، بس وٺنداسين ته بس ۾ ته خبر آ پوء ان ۾ جمپ هي هو ٻيڻو، پيٽ ۾ سور پئجي وڃي. جهاز صحيح آ، جهاز صحيح آ. رومال وٺو، رومال. فضيلت ڪر بابا، فضيلت ڪر بابا، رومال وٺو، رومال. ڪونه ٿو رومال وٺان بابا، رومال وٺان مونکي ڪهڙو فائدو رومال بابا؟ سستو رومال. ڇا لاء سستو؟ ڇا آهي؟ ڇا رومال ۾ ڇا آهي؟ آئون وٺي کي ڪندو ڇا هن کي؟ رومال ۾ وڏا فائدا آهن. ڪهڙا فائدا رومال ۾؟ ڪهڙا فائدا؟ ڪٿان به تون ڪنهن جي گلي مان ڪنهن جي گهر تان مٽ نه، ڪو ٻار ٻچو ڪنهن جو بيٺو نه، تون رومال هيئن مٿي رکي هيئن ڪري هيئن ڪري سڌو مٽين. آئون گلي ۾ مٽيان ئي ڪونه. آئون گلي ڪجهه چوندو ئي ڪونه. آئون گلي ۾ مٽيان ئي ڪونه بابا، ڇو ٿو ائين؟ گلي ۾ مٽيان، آئون روڊ تي ويندو آهيان. ٻيو فائدو به آهي، ٻيو به آهي. ڪهڙو ٻيو فائدو؟ اڄڪلهه ڏس گرميون جام آهن. ها صحيح ڳالهه. ڪيڏي مهل ڪاڙهو لڳي نه، مٿي رکي سگهي ٿو، ڪاڙهي کان بچائيندو نه. آئون ڪاڙهي کان ٻاهر نڪران ئي ڪونه، آئون گهر کان ٻاهر ئي ڪونه نڪران. ها ته آئون ڪونه ٿو ٻاهر نڪران ئي ڪونه ڪاڙهي کان. نه، ٽيون فائدو به آهي، ٽيون به آهي. ڪهڙو ٽيون فائدو؟ هٿ منهن ڌوئي. ها. توليو نه هجي نه، تون ان سان منهن به اگهي سگهين ٿو. ڇو توليو ڪونهي بابا، گهر ۾ توليو ڪونه هوندو آهي، غريب آهيان، گهر ۾ رکيا آهن، باٿ روم ۾ جام رکيا آهن اسان جا، چار پنج رکيا آهن، توليو ڇو ڪونهي؟ چوٿون وڏو فائدو آهي، وڏي ۾ وڏو فائدو چوٿون اهو، تون ٻڌندين، تون لازمي مون کان منٿون ڪري به رومال وٺندين. ٻڌاء جان ڇڏ، آئون ڳالهايان فون تي، يار بازار ڪيو اٿئي. چوٿون فائدو اهو ته تون ڪٿي به روڊ جي پاسي ۾ ويهي رهه، اتي تون اهو وڇاء، پوڪڙي سداڻ ڏي سخي الله جي نالي تي، جام پئسا ملندا ني. اٿي مٿي نڪر تان. 100 روپيا. گرڪ ٿي ته پنائي ته مونکي خدا جي ڪا مار پئي.